چیک کرنا، تساں کی دسنا۔ اوئے ہوئے ہوئے۔ کرسو، شیئر کرسو۔ تے ناظرین، اے تساں دسو کہ اے کیا چیز ہے؟ میکی تاں پتہ ہے، لیکن اساں اپنی زبان وچ نکے ہونے اسی ایہہ آخنے سے جی، اے بھنا تے وچوں کیا نکلتا جی، اے دودھ نکلتا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، امید ایہہ کرنا کہ تساں سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، ول ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جس طرح کہ تساں میکی جاننے ہو، محمد بلال سیاہ والا، تے اک نویں ویڈیو گھنی تے تساں نی خدمت چ حاضر ہوئی گیا۔ تساں بھیناں بھراواں کی اک انٹرسٹنگ ویڈیو اج جیہڑی میں گھنی تے آیا، امید ایہہ کرساں تساں کی پسند ایسی۔ اگر پسند نہ آئی تے بے شک تساں ماڑا چینل ان سبسکرائب کری اوڑے، کوئی مسئلہ نہیں، ٹھیک ہے۔ اگر ویڈیو اچھی نہ لگے، ان لائک کری اوڑے، لیکن میں امید ایہہ کرساں کہ تساں بھیناں بھراواں کی ایہہ ویڈیو لازمی پسند ایسی۔ تے بہت سارے بندیاں نی ریکویسٹ سی کہ اک دیسی کنٹینٹ آنو، دیسی کنٹینٹ سمجھنے ہو کہ دیسی ماحول آنو، دیسی طریقے آنو۔ اج واقعی میں اوہی چیز گھنی آندی، بہت دلی خوشی ہوئی تساں بھیناں بھراواں اے گل کیتی۔ اج ناظرین اپنے پرانے گھر موجود ہاں، جتھے اساں 7 سال گزارے زندگی نے، زندگی نے 7 سال گزارے، ٹھیک ہے۔ تے پھر اپنا گھر بنایا، اپنی چھت بنائی۔ تے اے اس رب نا شکر ہے کہ اساں کی اے چھت لبھی عارضی، تے اساں اپنا مقامی جگہ، مقامی جتھے ساڑا ٹھکانہ سی، اساں اتھے چھت بنایا۔ تے اساں اپنی زندگی ہن اللہ نے فضل خوش باش زندگی گزارنے۔ اجے تک وی اس گھر اساں کول ہے، بہت بہت شکریہ ادا کرنے انہاں نا، جنہاں اساں کی 7 سال اپنی چھت تھلے رکھیا، اک چنگی لائف دتی نے، تے پھر اساں اپنی لائف سیٹ کیتی۔ ناظرین، اتھے ہر قسم نا بوٹا لگے آ، اتنے تے پرانے پھل ہے، اتنے تے مطلب پرانے، 2000 تو پچھے پچھے 1900 نے لگے ہوئے، ٹھیک ہے۔ اے مکان وی کم سے کم 1900، کوئی 80، 90، 70 تو پچھے پچھے ہی ہے، ٹھیک ہے۔ تساں چیک کراساں تے امید کرنا ویڈیو لازمی تکے، پسند کرے، شیئر کرے۔ ہاں جی بالکل ناظرین، تساں چیک کر سکنے ہو اے بوٹا، اے خوبصورتی واسطے ہونا ہے، زیادہ تر میرج ہال وغیرہ وچ لگے ہوئے نے، لیکن اساں گھرے وچ وی لایا ہوا، پتہ میکی کونی کس نا ہے، لیکن بہت خوبصورت ہے۔ اے جناب لیمبو لگے ہوئے، تے بہوں بھین بھرا کمنٹ کرنے سے دیسی ماحول آنا، بالکل دیسی ماحول اج میں گھنی تے آیا، تے امید ایہہ کرنا بھین بھرا لازمی پسند کرسو، شیئر کرسو۔ تے ناظرین، اے تساں دسو کہ اے کیا چیز ہے؟ میکی تاں پتہ ہے، لیکن اساں اپنی زبان وچ نکے ہونے اسی ایہہ آخنے سے جی، اے بھنا تے وچوں کیا نکلتا جی، اے دودھ نکلتا، ٹھیک ہے۔ اے تساں چیک کر سکنے ہو، ٹھیک ہے ناظرین، اے انار وغیرہ لگے ہوئے، الحمدللہ لگنے پے، لیکن اتنے، کہ ناں اس کیا آخنے، اتنے اچھے نہیں ہونے، لیکن جتنا سائز آیا اتنا ہی ہے۔ تے ماشاءاللہ پھر وی اللہ نا شکر ہے، اللہ نی شان ہے کہ پھر وی اے جے نکا جیا بوٹا ہے، پھر وی اللہ نے فضل نال اس نے پر انار لگے ہوئے۔ اے بوٹا ہے جی جناب عالی، اک اے نے کیا آخنے اسی کی مٹھے مسمی، مسمی نہیں، سوری، مٹھے مالٹے نہیں ہونے۔ ہاں، سمجھی گئے ہوسو نا، مٹھے مالٹے جیہڑے ہونے، ٹھیک ہے۔ اس نے جو مطلب انہاں سکڑا کوڑا ہونا، وچ مٹھے ہونے، او مالٹے، مسمی تے کنو نہیں ہے۔ اے پھل لگے ہوئے جناب عالی، پھل لگے ہوئے، تکی سکنے ہو، ٹھیک ہے۔ چینل پر جیہڑے بھین بھرا نویں اچھنے پے، چینل سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ تساں بھیناں بھراواں نی سپورٹ، پیار، محبت اور تساں نے اظہار رائے کمنٹ وچ میں لازمی چاہینا، تاکہ میں اے شکر کری سکاں، اے خوشی حاصل ہوئے، تاکہ تساں بھین بھرا لازمی اساں کی ریکویسٹ کرنے ہو تے اپنی رائے نا اظہار لازمی کرنے ہو، ماڑا بھرا کہ بہت چنگی ویڈیو بنائی نے۔ اے ناظرین، تساں چیک کر سکنے ہو، ٹھیک ہے۔ ہن مین چیز، مین پوائنٹ اپر اچھن لگے آں ناظرین، اے مسے لایا، اے وی کوئی مہینہ ہویا بوٹا لایا، تے اس کی وی مہینہ ہویا وا۔ اے ٹماٹر وغیرہ لگے ہوئے نے، ٹھیک ہے، مرچاں وغیرہ، او پوتنا شوتنا لگیا۔ مین پوائنٹ پر ہن میں ناظرین اچھن لگا، مین پوائنٹ ماڑا کیا سی؟ مین پوائنٹ ماڑا اے سی جی، میں اپنا مائک جیہڑا ہے نا، سیٹ کری گھناں ناظرین، کیونکہ اتنی بارش ہونی پئی ہے کہ شروع ہوئی گئی ہے، کافی موٹیاں موٹیاں کنیاں شروع ہوئی گئیاں، جس نی وجہ تو جیہڑا ہے نا مائک لہی گیا سی۔ میں مین چیز اس نے پر آیا جی ناظرین، ہن میں اسی مارنا ہے چک۔ اے بالکل ناظرین، اے مین پوائنٹ سی ماڑا اج نے امب، دیسی امب تساں کی دساں کہ کس طرح پکنے، تے کس طرح انہاں کی اساں سیٹ کرنے آں، تے کس طرح انہاں کی اساں حفاظت کرنے آں، پھر اساں ایک اچھے پھل پانے۔ اے تے ہن پھٹی گیا سمجھی گئے، اچی جگہ تو ٹٹھا ہے، کیونکہ جھکھڑ وغیرہ بہت چلنا پیا۔ ہن تساں کہ ناں اس کری سکنے ہو سو، کوئی آواز اچھنی پئی سی جھکھڑ نی۔ ہن میں اے چیک کرنا، تساں کی دسنا۔ اوئے ہوئے ہوئے۔ ناظرین، بہت کھٹے قسم۔ میں آنا ناظرین، کیا سواد ہے۔ آگے اس چیک کر سکنے ہو۔ ٹھیک ہے، مائک پر ہتھ میں اس وجہ تو رکھنا ہے کیونکہ آواز جیہڑی ہے نا، او کھڑ کھڑ شروع ہوئی جانی۔ ہن سے میں ویو چیک کرانا ہے اس نا، دیسی امب نا۔ ہاں جی ناظرین، ناظرین، تساں اس وقت چیک کر سکنے ہو کہ ماشاءاللہ، ماشاءاللہ کتنے خوبصورت لگے ہوئے، ٹھیک ہے، اتنے خوبصورت امب لگے ہوئے۔ ناظرین، اے چیک کرو جی، تکو اللہ نی شان، اللہ رزق دینے والا ہے جی۔ اساں کی صرف محنت کرنی پینی، جس طرح کہ اساں یوٹیوب پر کرنے آں، اساں کی پورا یقین ہے، اساں صرف اپنے رب پر یقین رکھنے آں، اور کسے بھی یقین نہ رکھنے کہ اللہ تعالیٰ اساں کی کامیاب کرسی۔ اساں اس وجہ تو اللہ نی راہ وچ جیڑا نا اپنا سب کچھ چھوڑنے آں۔ اساں کی امید ہونی کہ اللہ اساں کی ضرور کامیاب کرسی اور انشاءاللہ ضرور کرسی، اور اساں ایک اچھی جگہ، ایک اچھی پوسٹ پر پجی جاساں۔ باقی ناظرین، امب تکی سکنے ہو، تکو جی ناظرین، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ تے کمنٹ وچ بننا جی۔ اگر ہن وی تساں ماشاءاللہ نہ کرو، میں کچھ نہ بائی سکنا۔ ہن اگر تساں نی مرضی ہے۔ باقی اے ناظرین، ہن اے امب لگے آ، ٹھیک ہے، ہن اس کی مارنے آں، کوئی شے مارنے آں، مطلب تاکہ اس نے وچ پانی نکلے، پانی سمجھنے آں تاکہ ہن او ناظرین، ماڑے ناہن ہی کونی تے، ناہن کونی ماڑے۔ ویسے آ تساں کی کوئی شے ماری تے دسنے آں، ایک منٹ۔ کوئی سکلا، کوئی سکلا وغیرہ لبھا ہے نا، پھر سواد ہے نا۔ ادھر گیا ہی ہے، آ کوئی شے ہی لبھی جائے۔ اے کوئی شے لبھی گیا، ٹھیک ہے۔ ہن اساں اس کی مارساں ایک، ٹھیک ہے۔ اے ہن اساں مارنے آں اس کی تاکہ ہن تکو ناظرین پانی جیڑا نکلسی۔ تکو جی۔ اے ہونی، ایہہ ہونا، اسی کیا آخنے، اساں اپنی زبانی آخنے آں، کنڈا گلی جاسی، او نہ کھایا، اوئے کنڈا گلی جاسی۔ تے باقی اے ناظرین، اے تکو جی، اے چڑیاں شڑیاں۔ اے پرانا دیسی ماحول سی، پرانے زمانے نے چولہے، پرانیاں زمانے نے دریجاں اس پرانے گھرے وچ موجود ہن۔ تساں تکی سکنے ہو۔ تے باقی اے تکو جی پرانے زمانے نے، جسے اپنی زبان اساں دریج آخنے آں، دریج سمجھنے ہو، دریج، ٹھیک ہے۔ جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، تساں شارٹ جی ویڈیو تکی ہوسی، کیڑی آلا تساں دیسی ماحول، انشاءاللہ اچھا کنٹینٹ آنساں، تساں حالی چیک کر سکنے ہو دیسی امب۔ تے چینل لائک سبسکرائب لازمی کرے۔ تساں بھیناں بھراواں نال ایک اچھی تے ایک خوبصورت ویڈیو تساں نی خدمت میں حاضر ہوساں۔ تے چینل سبسکرائب لائک لازمی کرے۔ دیو اپنے بھراؤ کی اجازت، بلال سیاخوان کی۔ نیکسٹ ویڈیو ملاقات ہوسی۔ اللہ سوہنے حوالے۔